این لحظه باشد گفتنی هستم جوان زیبا خوش سلیقه صدای شیرین. Бехрус, я уж подумала, что ты обо мне, пока не заглянула в список наших исполнителей. Речь идет о девушке, которая сейчас выступит на этой сцене. Я абсолютно согласна с перечисленными тобою комплиментами. راستی بعد از آن شنیدم کدام ترانه رو می‌سراید تنها یک چیز میکنیم میگیم این اخترش اهلا بیکم میگیم و مرحمت سارو Ахмадова! Aman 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 حبيبي يا نور العين يا ساكن خيالي عاشق بقالي سنين ولا غيرك ببالي حبيبي يا نور العين يا ساكن خيالي عاشق بقالي سنين ولا غيرك ببالي حبيبي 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 يا نور العين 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 يا ساكن خيالي دردی خود را برکس من نگفتم مهری تو را از دی من نرفتم دردی خود را برکس من نگفتم مهری تو را از دی من نرفتم بس است انتظاری بیا اختیاری بس است انتظاری بیا اختیاری گناه نداری حبيبي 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 يا نور العين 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 يا ساكن خيالي قلبت نداری تو حرفی نهانی از اول تا امروز دل می ستانی قلبت نداری تو حرفی نهانی از اول تا امروز دل می ستانی بس است انتظاری بیا اختیاری بس است انتظاری بیا اختیاری گناه نداری حبيبي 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 يا نور العين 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 يا ساكن خيالي Teşekkür ediyoruz. Selamat başın. Hoş omadın. Teşekkür. Зинда бошен рахсои зеботон аз садқа. Хуш омадан. Саро Ахмадова, ух ты! ух ты Спасибо большое за такой замечательный, зажигательный Зинда номер. бошен. Teşekkür. خب سارو دور نمیرویم این لحظه باشد Для вручения премии от радио Гамсадо на эту сцену приглашается директор
музыкального телевидения Республики Таджикистан, ТВ «Шахнавоз», Бахтовари Сайфулло. دوستان عزیز، چهارمین مراسم جایزه سپاری رادیوی همصدا را به کل گروه ایجادی و تکنیکی مبارک میگوییم. البته فعالیت نظررس داشتن رادیوی همصدا در فضای تاجیکستان عزیز این پیش از همه ثمره استقلالیت دولتی ما است و ما آرزو میکنیم که همصدا همیشه همدل و همدرد مردم باشد. یک قرصک برای اهل ایجاد مبارک شود. و دوستان عزیز، من این جایزه را به هنرمند بسیار دوست داشتنی ما و شما سارا احمد و مبارک میگویم و برای آنها پروازهای بلند ایجادی آرزو میکنم. مبارک شود. تشکری بسیار زیاد. مرحمت. مبارک باشد بار دیگر. رحمت. تشکر به همه شما. تشکر به رئیس محترم. به همه شما مینداری بیان میکنم که اینجا حضور دارین. به اکای کامل مینداری خودم را علاوه خصوص به همصدا و گفتنی هستم که همصدا باشین. زنده باشین. Спасибо огромное. Это была Соро Ахмадова, друзья. Мне кажется, настал момент еще раз поблагодарить наших партнеров и спонсоров, которые поддержали 4-ю ежегодную музыкальную церемонию награждения Hamsado Music Awards. А именно, благодарим нашего генерального спонсора, компанию Tajik Crystal. Tajik Crystal. Также благодарим нашего официального партнера, компанию Coca-Cola. همزمان مینداری خود را بیان میکنیم با بانکی سپیتامین بانک، اینترنت پروایدری ملی نت، قولین‌های فورس، شرکت عبدالله میدیا، طرفخانه فامیلی کسرای، شرکت فینیکس دیجیتال، مغازه ساختمانی دکا، شرکت پلیگرافی اسد، دستانی مهیر، دستگیری اطلاعاتی نوای رادیوی امروز و سروش میدیا. Спасибо вам большое за сотрудничество, друзья. И мне бы хотелось остановиться на нашем генеральном партнере, так как есть несколько интересных фактов о компании Tajik Crystal. Бехрус, компания Tajik Crystal с первых дней работы нашего радио нас поддерживает. Это уже 4-я ежегодная церемония награждения Hamsado Music Awards, которая не обходится без помощи Tajik Crystal. ما در نوبت خود باشد برار و پولی زیاد رو خواهیم که دستگیری کردن گیرن در آینده. Обязательно. Надеюсь, руководство Tajik Crystal, которое присутствует в этом зале, учтет твои пожелания, Бехрус.